بینرین هجال سر ناوی اکیبا دیروکا و شرطی ام وی هفته جی دیسا لجیکی تایبتن و لجیکی و شرطینن وکی ناوی برنامه براستی جی به دیروکا خو به هر اوای خو و شرطی لی ام جی مراق دکن تشتی و شرطی تو به نبی بالا مرو دکشینه او جهانم لی قبل دنا ام بین سر اکرانی و کاجیکی چوایی چما و شرطی حتی نه ام جی مراق دکن دورن ام هفره ویجه کو و شرطی تو به جقی زمان دو وقت که ده قرصی لی سکنی اف گنده هانه جرد بجه گنده عمرود 13 کیلومتر که باکوری قصرا رنگین بینره جهر وها ده دورا 20 کیلومتر جد که روز اوای مردینا رنگین اف گنده عمرود دیروکاوی ناوی گلکی بالکش حتی 4000 سال بریان هاجی دچه دکاورن ام بچن وی گنده کو تو به جقی زمان لی قرصی به هر اوای خو به خربه خو به قابل خو هر وها بقصرا خو به ناوی خو به خزایا خو به هر اوایجی بالا مدکشینه و هر وها ام مراق دکن دکاورن ام هر توشی نوا گنده عمرود به تشتکی چوا و درکه پیش بریم کلام کن بله بینرین هجان ها ما گنده خوی کاول یه ویران دا پشتخه او گنده کوم ما گوتبو هر وقت تو به جقی زمان لی سکنی ایدی نه روز سر چوی آوا و نه شب لی هاتی ویدری هر وقت خمایی گلو چما سبب چه دراستی خود ام پید زانن افدر جیکی گلکی شین بویه افدر جواتا دنگ بیجا یا میرا یا میرگین کردا بویه لی مخابین ایدی نها تنه گنده کور لی دخوینه اف گنده کودیروکاوی مگوتو خود سپیر حتی 4000 سال بریان ها چما ویران گلو ام باش پید زانن اف قصرا مدایی پشخه قصرا میرگین کردای جرد بجه قصرا بگا گنده عمرود تی تخمین کردن کن ناوی خواه جن نمرود سندیه اگر مروف خوزایا گنده عمرود بینه برچاوا اف گلکی لمنطقه رودنه هاکذا ناوی وی چخه عمرود نمرود نوا 4000 ساله ده پیوک تیپک گوهریه بینن هجا ببی اویش که گله کی بالا مرو دکشینه دیاره قصرا بگان قصرا میره کردان لسر آواهیه که گله کی دیروکی هاتیا واکرن لجرا ما مگوتو قصرا رنگینه هاوینان گله کی گرمه گرچی 4000 سال بره و چاغه دشت جیکا همو دارستان بویه همو ام بجن وکید بجه بریا خزاله و چاغه کریه خزاله هبویل ودره yani خوزا نبی آوایی بویه لیدی سجی ودره خوزا خو گله کی جدایی پشتا خو دایی چی و پیشاوی جیکا مهلا باشور حتی تبیجه اف دشتا مجن بریا مردینه بریا خزاله وکی سجدا که لبر نگی وی قصه هانی هاتی راخستن ولی بینن هجان ها ما گوتو جوی قصرا هنرد بجه قصرا بگا لیل راستو چه پیویج کا گلک آواهی هنن بگو من جی جنا و کاوی بتون هی و دما داوین لیل سروان زده کر یعنی او قصرا بگان آهی
خرانك وتشكي نو أفانك لسر تملوي تشتكي لسر تملوي ديسا أمي جنوك رستوران كري جنوبه تعمل كري أوقاس لو ما جي ما قلتو زمان دم دفيد ده قرصية بله بینه جنها أمي بيشن قصرا بقال لبش منه كأمي بيشن راسو شبيه وكأم بيجن جهة ميوان خانه هي ما قلت وكي جهة كيلر هي جهة خارنة هي وسائر يعني جبوا أم بيجن قصرا كمودرن نوجان يروم بينن أم بيجن واليك يانجي حكمدارك هرمي تجار بيوست به همو تشل فيدري هبويه يعني وقت ما قلت ميوان خانه بقري حتى اشخانه حتى تولا هسبا حتى كيلرو وحتى أم بيجن جهة محافظة وجهة الاشكرا بحر أواي في قصرهان دياره قال لك الشين وأبابويه دو وقت أخذه حزدكن بهفرتك في نوا امجن آواهیه که جوان آواهیین در دورا قصری کالا بیچه در خو و گندی هانه وکی بهشته نها والایی ویرانم حتی سال نودیجی و گندی وکی بهشته آوابوی بینر نجا لمخابین دیروکا نزیک یا دور ده تجار اموجن اوین جدر و دهاتنن تام ندانن ملت ما نهشتنن حضورش خراب ببینن نهشت آرامیش خراب ببینه بینر نجا گفتن که کردهایی دبیجه خاطن جنواله بون خودین ماله دیسا دگل ام بجن کتابن پیروز ام اف کوالن کیل هنن ین سومران روج بروج قید کرنن وانا حمویان قلا پیشین مکرنن هر کی ما 7000 سال وفرده ام سر اخا خونن لمخابين جوار وجي عيانه كي هاتنن كي هاتن جنواله هاتن خكرن خديه مالي نها افا هي وند بينن وما قلت حتى صار نوديجيكا افابو لينها قفادن زويده مشيام كوك جبال من فريا تخمين دكم دسر هيلين دبو جبو هيلين لي نحرمه هناك هيلين ما حرمه دي لامل لوي تبا خدي نحرمينه لو ما جاز زويده نتشوم اف چملك دسمده يا دريكي يا افاهي كيزي بهمتي دينم كلاكا ديور بلا بينن هجا نها ام فان افاهي انا نادغرن اف ين لدردورا قصرا بغاي دكاي جارم هرن تكف ناف قصرا بغا وهيجي ام هنكي هست بكن ام بچن 1000 سال بري دسبيكا افاكنا وي قصري بكا قصر چوايي وام هنكي جكا ام باتي بكن بچن وان دمو دورانان كابي ميرگين كردا بچاوي ميوان خو پيشوازي دكر امجي بچن لقصرا بغا بقصدن اري كستنگي ل امي ور فرض بكن كو ميرگين كردا جمره سفرا خو راخستي و امجي لوان بون ميوان نجا او قصر بقى يا بناودنگ مقال كر او قصر اف قصر هانيه نها ميديكت النباوي
eri belki dibek ve heneki tarif jile az bavar dikim başte xuya kirin be çuqasi dirêje û be çawa muhteşem der ve wextê tu lê nere wekî em bêjin qesreke normal tê xuya kirin gava ku kevin dört nere be mîmariyeke cuda hatiye vakirin kevirê hundirê wê bîne neca kevirê neşekirî ye lê di nava kilsê de hatiye bicî kirin ew jîka di nava demajoya demê de ew kil jîka bi kevir dikele ew jî dibe wekî kevirekî hanê dibe wekî kevirekî yekpare bi qubekî hatiye vakirin hûn dibînin stûn henin ev stûnanê hene ji kevirê birî hatiye ava kirin ji bo wekî nig hatiye bikaranîn li cîna dibêjin nigê fîl ji van tişanar dibêje zexmûna xwe dibe nigê fîl yani giranî hinekî dikeve ser wan dervê vê qesê jîka ji xwe wedîmena didî jî bi kevirê kes kalker hatiye bikaranîn ew kevirê şehkirî ye niha ew qesra began me qal dikir me got ya begên Kurda ya mîrê Kurda hûn dibînin bê çuqasî dirêje berê wê li hêla başûrê bîne heja li bêjin beriya Qoserê ya Mêrdînê dinere bi her awayê xwe ev mîmariyeke aydê Kurdayê bîne heja qesr û qonaxên aydê pêşên me mixabîn li ber çavê me diherifin wêran dibin lê di vê derê de bêxwedîtiyek heye yani em her tiştî jî dibêjin belê dewlet û falan lê naner nizam çi lê bawer bikin tijî di destê me de ye divê em wekî çavê xwe li cîwarên wanî mixatab bin vana laboratwara me ye ev dîroka me ya dûr nêzik di zikhev me gotu 4000 sal eger em dibînin dîroka vê qesê jîka xwe dispêre derdora 700 sal 1000 salî ger xebateke kolandineke arkeolojîk pêk were dibe ku hin tiştê di nava vê navbera 700 sal û 4000 salî de hinin berhemên dîrokî dîtir ji derkeve ev dîroka me ya dûr ya nêzik ronî bike loma jî pir giring e webalê vê derê yên pêşiyên me dostê me de ye ev erkê me ye divê em bi her awayî lê xwedî derkevin ev dîrokeke li ber çavê me divê em nehêlin cîhwar henin gelek avayî henin bermayî henin ew bermahînên dîrokî yek jê aşê ve ye ji xwe emrûd bi aşê xwe navdar e ev aşanê hene bi Tirkî navê wê lê kirî gotiye beş değirmen köyü yani gundê pênc aşa lê min cîkî de gudar kiribû xelkê gund gotu heta 11 aşa jî hebûye hatiye dîtin bermahiyê wan ji wan aşan yek jê ev e hîn xumûnatî ser ji xwe diyar e gelekî kevne ev aşê hene ji ewa xwe ji xerca xwe em bêjin ji kilsa xwe diyar ku ev aşa dîroka vê aşî yekser bi qesrê ve bi qesra mîran a began ve girêdayî bîne heja li derdora min avahiyên dîrokî gelek henin tirib henin me li hember wextê ku em derketin em dîsel li bestê me em digê pirekê dibînin diyar ku di wexta xwe de bi rastî jîka pir xweş şêm bûye ji xwe de me got ev gundêhanê navê xwe Emrûd ji Nemrûd dîsîne tê gotin Nemrûd li vê derê bicî bûye her wiha ev çayê hember jîka gelek ev bermahî henin li çayê jor hineke sembol henin nivîs henin em bêjin rolyef henin lê derfet tunê bi rastî em biçin heta vê derê me besta me ji xwe gundê Emrûdê ye ne ku em her şikeftel ku em lê derê bigerin em dixwazin hûn bizanibe ku ev cî ev gundêhanê gundekî dîrokî ye loma jî em qal dikin Kurdistan bi aşê xwe ye avê navdar e bînerên ezîz niha çawa li İspanya ew aşê bayê heye bi bayê doş dike mekanîzma aş dizîvirîne li ba me jî ji ber ku welatê me welatê çemayê loma jî ava me pir bûye me çawa kiriye me ba ne me av bikaranîye pêşên me ev aşeyhanê vîya çê kiriye cuav heye li jor de tê xwe bera ser bîrekê de bîreke em bêjin
لگوری مزمونا آش او بیرتی آوا کرن در دوره ام بجی 6-7 متر کوربونا وی هی وقتی اف بیرت جد به لجیجیکا چرخه هی پرج دارا شکلی هی او چرخه هنه او مکانیزم هنه وقتی زیوره کبری بری آجیکا بخوره دوش دکه و بی اوایی دکه فعالیت یعنی به تمامی ام بجن بگشتی بکی 3-4 کیلو حسن تب کارانین یا نایب کارانین همو آب دار و ام بجن کبر هاتی تب کارانین لو ماجی آشنمه براسي فاشانه هند بي ور الرسول كرن وهروها قوسرجي ام فيجن چقاس بريا مردين چقاس فيجن جوتكار هبو وقت بو بايس او غنمي خو زغيرا خو برهد كرن جبو زفستاني اما دكاري خو زفستاني دكرن دهانين بهسبان بهستران بكران يعني بعربي هسبا وشاغم قلبي دمي دكن قلا 1000 سال فلان حفظ سال بري دكن وهيجي بده ترجي تانين بدري غنمي خو دهيرا ام لگوندی امروز دگرن ام لجیوارن دیروکی ین پیشین خو ین بگین کردا دگرن لقصر بگام گرگان لآباهی وکیدن ام گرگان ما قلت بو آش هي وقال لك آباهی وکیدن هنن يعني جي قصري دس بيبكو حتى ام فيجن جهه جنگه جهه بني آدمي ليب جيبونن لجهه کی چاوا هما وكي جهه ريبريه وكي جهه ميرگا قالوا اف ميرگي هبه حكمداري هبه ريبري هبه وام فيجن ارتش هبه هر تشتبه درا عبادت تونه دبه نا نها امل کنن امل نوا مزگفتا گنده امروز آدیروکی اف مزگفتا هانه تتامین کرن به قصر بگار هاتی آوا کرن نها جوخاج میماریا وجی دیاره او جیکا خوبکی هاتی آوا کرن سه کمر هیه و حتی از کان بجم او سیکا وجی سیناندنا وجی جی آخه و جی کای هاتی سیناندن او جیکا یعنی هین بتون به ودری نبوی ورده خویا کرن مزگفت که شیرینو که بچوچی که لی میماریه که خوشک هاتی آوا کرن دیاره اف مزگفت یا نخاسم یا ایدم ویژن قصر بگام بویه و در دورابی بویه نه اون دبینن اف میهربا پیشمه آجیه ملایی اف نویسی هنه دبی دما داوین بگومان دما داوین اف نویسی بویه دیاره حتی دم که نزیک جیل ودری عبادت هاتی کرن لگنده امروز لبر قصر بگان و مزگفتا گنده امروز یا دیروکی و شیرینو که ما بیاوی اوجی بواره پارلکر. لگنده نمرود ام ورجی ببیجن ام شاشیاناکن
ام لناوا آواهی دیروکی دیگره آواهی که جوان آواهی هری براز و هنه کیجی مروف دبی دم و دوران گلکی کن او آواهی اف آواهی نها اون دبینن هم جوی آوه هی بن وی آواهی دباست هم نیوی آواهیش تعتی هاتی کلاندن نویجی به کبر هاتی کلا آوا کرن لی راست و چپ کبر کمر راست و چپ لهفدو بار کریه تی تامین کرن یعنی از تامین آخو بجم از بجم اف آواهی هری کن گنده عمرودم جبر کود نیویه د تعتی هاتی کلاندن دیسا ام بجن علی کی تعتی علی کلای علی جیکا کمر لهف سوار کریه لی آهری گرین جیکا جویا آوه دبینیر در باس کری بنا جوی دری أنا قلت شيء أختي سر جينا ختمي لي قال لك أيان خيادك جتعطي كولاي أف جويا هاني يد بني في أباهيا نوازر درباس كريه وبري كدري بري سر أشياء أبي بحر أباهي خا أباهي قال لك طيبت هند بينه أف عليوي بسرابنج جكبركي يك باره هاتي كولاندن أف كريه دوارك ديسا بيشاوي تاني عليكي تاني أو فالايه أو جي دواركي زخم آوا کریه و بی آوایجی که به کبره شه کریه کبره بیجی براستی بی قصور دیسا کمره بی تایبت او الراس و چپی لهفدو یعنی نه تنی درزه کده لگوری اوه لگوری شکفت یعنی لگوری زنار الراس و چپی بنا زنار الویالی جهیه وکی دون نگاه بنا اجودری اگر قمران بده سر دیار دبه ویالی تحت زناره یک پارهی داویاوی وکی بیجین کمره که شکلیه درجة حتى ويال دهره إجا جو أوجي كاش تعطي كولاية وديسا ويالي مش خو دياره كيك كبر يك بارية جو أوجي واني كمر اللي بار كريه أف أبايانة بقلكي دروكي خيادك ديسا أم جوري هلنا حشش كده بينه هلين هبه جيان هاي هلين هبه أم